پہاڑی زبان میں اپڈیٹ سݨیے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر بھارت دی قابض حکومت سݨ کشمیریاں کوں بے دخل کرݨے دے واسطے مختلف ہتھکنڈے استعمال کرݨے شروع کر کے ݙین۔ مودی حکومت منظم طریقے تھی کشمیری مسلماناں کوں جھوٹے بہاناں تھی سرکاری عہداں تھی ہٹا رہی ہے۔ اس وقت تک درجناں بڑے عہدے جیڑھے ہن، انہاں دے اتے غیر کشمیریاں کوں بھرتی کر کے کشمیریاں دے سراں دے اتے مسلط کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ قابض حکام سݨ چار اور کشمیری ملازماں کوں تحریک آزادی دے نال رابطے دا بہانہ بݨا کے برطرف کر کے ݙا ہے۔ مودی حکومت سݨ اس ویلے تک درجناں کشمیری مسلم ملازمین کوں مکمل جانچ پڑتال تھی بغیر برطرف کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر قابض حکام دی طرف تھی کشمیری مسلم ملازمین دی برطرفی امتیازی سلوک اور سیاسی جبر کوں ظاہر کردی ہے۔ مودی حکومت دی طرف تے کشمیری مسلماناں دی اندھا دھند برطرفیاں مناسب عمل اور تحقیقات کوں نظر انداز کر رہی ہے۔ کشمیری مسلم ملازمین دی برطرفیاں دا مقصد ہی مقامی آبادی کوں تبدیل کردیاں ہویاں انہاں دی جگہ بھارتی شہریاں کوں شامل کرݨا ہے۔ کشمیری مسلم ملازمین دی بلاجواز برطرفی ایک وسیع تر اسکیم دا حصہ ہے، تاں جو مقامی نمائندگی دے حکومتی کردار کوں ختم کیتا جا سکے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی حکومت دی برطرفی دا عمل خطے دے آبادیاتی توازن کوں خراب کرݨے دی ناکام کوشش ہے۔ کشمیریاں کوں نہ صرف روزگار دے محروم کیتا جا رہیا، بلکہ انہاں کوں اپݨی جائیداداں، زمیناں اور اس دے علاوہ اپݨے گھراں تھی بھی محروم کیتا جا رہیا ہے۔ اور اے غیر قانونی برطرفی مقبوضہ جموں کشمیر وچ سیاسی اختلاف دے خلاف مودی دے سخت کریک ڈاؤن the عکاسی کردی ہے۔ منصفانہ سماعت دے بنیادی حقوق تھیں بھی کشمیریاں کوں محروم رکھیا جا رہیا ہے اور بھارتی عدالتاں دے کشمیریاں کوں انصاف دی کوئی بھی توقع نہیں ہے۔ کشمیری مسلم ملازمین دے خلاف مودی the crack down مقامی نمائندگی اور اختلاف رائے کوں کمزور کرݨے دے واسطے ایک ہتھکنڈا ہے۔ لہذا عالمی برادری کوں چاہیے کہ مقبوضہ جموں کشمیر دے اندر بھارتی مظالم دے ہتھ روکدیاں ہویاں کشمیریاں کوں انہاں دا حق ݙوالیا جائے۔